السلام علیکم گلیں چاروکاں، چون شما؟ وش جوڑ ڈڈ برابر ئے؟ اللہ شمارا وش جوڑ برابر سلامت بکن۔ امید کناں کہ شما وش جوڑ و سلامت ئے۔ گلیں چاروکاں، شمارا ودار انت نادو سور ءِ، بزاں کہ ماس دلیان ءِ کہ نادو سیر بئیگ ایں۔ شمارا ما گوشتگ کہ استے ما شمارا سیر ءَ پیش داریں۔ اور انچو کہ تیاری باز بیتگاں اور شمارا معلوم بی کہ مروچی نادو ءِ نکاح ایں۔ اور من وتارا تیار کتا، اوکے کتا، برابر کتا۔ نی من رواں کہ استیں درواں چہ پیسر ماسی لوگا اور ماسی حالے گراں کہ پرچہ کہ سالونک ءِ مردماں منا اطلاع داتا کہ ما پیداکیں ماسی لوگا۔ ما آیاں گوشتا کہ شما بیائے ماسی دلیان لوگا بنندے اور ما پدا رویں سالونک بانور مردماں نادو ءِ حالے گریں اور جست کنیں پدا کائیں۔ برزاں منی گوما، رویں ماسی دلیان۔ ہاں، گلیں چاروکاں، ما شے ماسی لوگ اتکن، سنسانے کالی کہ کس نے۔ کاکا حیدر، او حیدر، تو بیا، بیا۔ منا، منا، او بیا، ادا کس نے، خاموشی ایں۔ دلیان ویڈا نہیں تو اتکگے۔ ماسی دلیان کجے؟ ماسی دلیان ہمیں پجرگین در اتکا۔ اے بارے کوا شتا، من گوشتا رو جان اے سودا، ہاں۔ رو سرے ٹاپ کنا۔ آؤ، بلے تو ما خیر، ما زاناں ماسی دلیان اودا بانور لوگا رو۔ ہاں۔ بلے بیا کہ مردم سالونک ءِ پیداکاں، سوزوکی پرے باں۔ ادا پیداک مئے لوگا؟ ہمدا پیداکاں۔ نکاح ہمدا بی؟ نکاح ہمدا بی۔ ما آیاں گوشتا بیا ہمدا، ادا کایاں، من رو ماسی دلیانا پٹاں زیراں، کاراں ادا۔ پدا تاکہ نکاح بلے بی۔ او تو وتی کلایا مٹکاں، اے کلائی چی یے؟ تو پورا وترا کوجائی کتا وا۔ شپا مو ہمے وڑا۔ شپا مو واپسا نا، اے ہمے وڑا سارے دلیان پر شی سارے کاں۔ بس صحیح، ایشا کش پدا دگہ چیزے سرا بکاں تاکہ نکاح وڑا بے بے۔ کنا پاگی جنا ٹائٹ کنا اترا بھر۔ گڑا شرے کاکا۔ او۔ تو وترا برو شر کن۔ او۔ ما کایاں تکے دا سیری چیزے پچ بکنے، آپ ماپے تیار بکنے، مردم کا پیداکاں، مردم چو ما چوشن تے کیسے بے عزت ما بی نا۔ بے عزت ما بی، ہاں نا، ہاں۔ دلیان بلے کارا بی تو منا بوگوشتین کہ نکاح ادا بی۔ آئی ہوش کجے یار، شتا نادوا گوں ما لگتا۔ چوشے نا پورا۔ بانورے حساب کتاب مستری دیما بانورے نا۔ ایشاں ما نچی بگوشاں، من گپ کناں زار گیلو۔ بس ماسی دلیان شوالا مردمے، تو ماسی دلیان گوں ما میڑ۔ انہ ما وہ شر ہمائے، ما شر۔ ہاں۔ او ہمائے من نصیحت زاد جانا کتا نا۔ ہاں۔ ہمائے شر۔ ہاں، شر بے بے۔ گڑا تیاری بکا ما کائیں پدا۔ باقی کار پٹاں گو شر نا۔ ہاں، شر، شر۔ شر نا۔ شر، ہاں۔ گلیں چاروکاں ما ہمشیں درکائے گئے رو گیا۔ ماسی دلیان چارگا باریں۔ ماسی دلیان کجا گو بی ملیں گڑا پدا ما گو کہ وہدے ماسی دلیان دست کپی۔ یا اللہ، بایدے من ہمدا برسات، گوانگو مرواتاں ما، ما چو بزگ و کواراں، من ندو ءَ چو بزگ کتا۔ یا اللہ، ہمدا من برسات، بارے کجا شو، ترا کجا گم و گارے کو۔ واقعی نیکی کیا کو کہ آپ سریا رست۔ ما گو بلکہ شر بی، ثواب نرسی، گناہ پانگ نبی، بلے نی کہ ایشی ءَ اے وڑ کو، ما نزاناں۔ ندو، او ندو۔ گلیں چاروکاں، ماسی دلیان پٹگا من واراں، اودا مردم نشتگاں نکاح۔ انگو بیتے و منی آواز اش کتگ و ضرور وترا پیش داشتگ اتے، انگو نئے، کمبا وتی سرا زیارت مچیا و نگورا مکشی۔ بارے کجا شو کمبا، وتا بیگواہ کو، ما اودا مردم نشتگاں، الوک دیرا منا پٹگے مزاناں۔ الوک پٹگیں کہ ماسی دلیان بارے کجا شو، اے گرم و ٹاکا منا مردمے گندی، آئی خیال نہ ماسی دلیان ادا جادو و دگہ چیزے کنگے، شک و پالے کنگے، انا اللہ زان کہ منی نیت صاف اے۔ ما ہمیشہ کدی ادا چاران، کدی اودا چاران، بارے چاران موٹر سائیکل والے پیداکیں، موٹر سائیکل والے جست کناں۔ اوشت، اوشت، اوشت۔ ہاں، ناصر، چے حال ہے؟ برابر ہے۔ تو ماسی دلیان ندیستا، ماسی دلیان؟ ماسی دلیان آ قبرستان ہے، اسکول کرا ہمودا جنکانی ہمودا چی رو تر کودے گیا۔ قبرستان آ؟ قبرستان آنی اسکول کرا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، شرے۔ شرے نا؟ شرے، مہربانی۔ ہاں۔ ما و شر کو، ما گو سیرے دیں مردی لوگا بی، بلکہ شر بی۔ ما و نزانت اے ندو نام مارا چو بزگ و کوار کن۔ ہاں، گلے چاروکاں ہمشے۔ ما قبرستان توکا پترگیں۔ بارے چاراں ماسی دلیان ہمودا بی نا۔ خدا بکن ماسی دلیان ہمودا ظاہر بی بی۔ ما وا شد چارگا دم برتاں۔ ماسی دلیان ہے۔ کجے؟ ہاں، یک سور گدی جنین ظاہر ہے، بارے رواں ای کرا۔ بارے ہمیشی ہے، دگہ اے گرما دگہ کس نبی سوائے ہمیشی ہے۔ ماسی! ہاں، ماسی! ہاں، ہمیشی آئیں دست چست کتا۔ من رواں ہمیشی کرا۔ ایشی۔ ظالم۔ تو ماسی منا توسیتا۔ من کجا چے تئی پٹگاں تر تر سمانے۔ اوف۔ من توستگاں ماسی۔ ما وا اتکاں چم کو مچ قبرستان رو چکرے جانا۔ قبرستان رو، قبرستان چی کنگے؟ ما اتکاں گوشی کہ بیا روڈ آئے گی قبرستان راستی۔ چلو قبرستان روڈ آئے گئے۔ گڑا تو ادا چی کنے؟ روڈ آئے گئے، ادا تو نزانے، تو چی ذمہ داری زرتا نی؟ ہاں، او ما کو باپ کی ادا روڈ آئے گئے، بیا کہ قبرانی پیسے آں دا سرکار، ہو؟ تر کیا گوشتا کسی ادا قبرستان روڈ کہتے پہ قبرانی پیسے ادا؟ ما چو اشکتا ما اتکاں چارگم کو چونی روڈ ادا چی بروتے، ادا میں مردمانی پدا استا۔ اچھا، تئی قبر ادا استا مردمانی، ہاں؟ ہاں۔ چلو، اے گپا یل دے۔ تو باریں اودا مردم نشتگاں۔ ہاں، راکشی، الوک برے تا کال بابا سرا کمو چکرے جنے، دعائے پاتے وانے۔ کالو بابا قبر سرا چی کنے چی؟ دعا پاتے مردم وانے۔ تو گڑا ہمائے چکر رکھے تو دعا لوٹے نا، نوان نشوتے کہ چیا؟ مو ہمیں قبرستان اتکا چارگیاں کہ کجا سر سڑک گودی، ما ہمیں چیز اتکا کمو۔ مرچی نا، دگہ روچے کائیں بابا کالو قبر سرا، بلے انی تو بریں۔ کجا؟ کجا؟ تو صحیح نہ، تی یاداشت شتگاں، تو چون ئے؟ الوک، ہاں۔ من چے بگوشاں ترا؟ من چون گوشاں، تو اودا سیریں ذمہ زرتا، آئی سالو کے ماں بانور تو۔ ذمہ زرتا، من ہاں۔ سرگاریں۔ چی ہے سرگاریں؟ شومیں ندو تتکا۔ اچھا، ندو تتکا؟ ہاں، ما ہمشی چارگا اتکاں قبرستانا۔ ندو تتکا گڑا تو حال بداتے ماسی۔ ما چوتو حال بدیاں، یا؟ من بھی کم سے کم تی پجیگا گون بیتگے تا نی چی کنے، نی مردم بے زبان بیت مردم وا۔ یا اللہ، مارا اللہ عزت پہ کن۔ اللہ و عزت کن بے شک، بلکہ ما وتی عزت وت نہ زانے۔ چون بکن، مسئلہ قبرستان یک یک کوتا من ندو نہ گنداں۔ ما تئی آسرے ہا، پدا گنوکے ذمہ زورتا۔ تو زانے ندو نہ، تو دانا گنوکے تے مت ما کجا ساری نہیں زورتا، من بھی گنوکے زورتا، شی برباد ہے نا۔ گڑا ما تئی آسرے زورتا نہ، ما و زانتا ندو گنوکے۔ ا تپا تو چلے و دگہ ہچ نہ زان، آ چون زان سیر و سانگ چیے۔ چون کنے من و نہیں، کچھ مردم منی لوگا نہ دیتے۔ مردم تئی گورا کئی لوگا، گورا کئی لوگا نہ دینا نے۔ ظاہر ہے تئی لوگا نہ دینا نے۔ تو چونے گپ جنگ ہے؟ نی شما چون بیٹا ہے نہ چے بنے گڑا شما چون بکن نی وڑے کن تو من کلی ہمراہداری بکن، بلے میں عزت میں اللہ۔ من و مدام تئی ہمراہداری کنگ ہے، بلے خیر وڑے بکن، ما بھی زبان داتا، میں بھی زبان مرو۔ یا اللہ، بنے باریں اللہ مارا وت عزت بکن۔ بنے ما وڑے کنا، چون بکنا۔ گار کتا ندو مارا۔ تو ما ندو، تو ندو اے بڑے مردمانی کسے کہ سانگا کا۔ ما یا مذاق کنگا بیتگا آ تو۔ گوشی، ہمود ناچا بیتا چکانی گونا۔ ہاں۔ اشارہ ما شما گو شروع ہم کو بیچارے۔ ناچا ای گورا یل دیگی مردمے۔ آ گوشی نشار، نشار وتی گزن سد پہ۔ آ گوشی درتکا لوگا چے نی ماما یا لوک مانگا سبارک نہ کتا۔ تو کتا، تو نہ کتا، ما کتا۔ ما بھی سبارک نہ کتا۔ مارا ندو دستے جالو۔ ما دستا تو گوشے ما۔ بکنے نی ما اینا دست پاد درج جتگی مارا۔ موانی۔ بارے کجا شو تی سرے گار کو۔ ما بدنام بیتے۔ بدنام بھے نا۔ تو اچھے گنوک مروکا برے مشان وٹا اینا لوگ مرد تو کلی ہچ مگو۔ ما ہچ نہ گوشاں، بس تئی نی تو بگو آو ہمیں بڑی۔ وتی عزت منی عزت ایر بگا۔ بس آئی۔ ہمیشہ برے۔ نا۔ ہاں۔ سالو کے پہ چونے نہیں۔ سالو کے پہ کنچے نے مسی دئی وا نہ دئی نوا۔ گوڑا ترا کار نہیں۔ تو چپ کرتے گیا۔ بچہ من، آؤ۔ ما نزاناں باز کسے تا سالو کے پت منی سمجھانا ہے کواما نا۔ بلے موشاں بس ترا کار نہیں نا۔ بس شر نہیں۔ بس دیما تو بے نا، ما عزت بھی ایر بکا۔ نہ، نہ، تو برے برے۔ ما دمان پار کی کنا۔ دلیان من ترا گوشان، چی مردمے، ای وہ ون نئے لوگا، چی الوک بیاری۔ بیا الوک، بیا۔ یا اللہ۔ اے کئیں؟ اے موسیٰ ایں چے پتے؟ موسیٰ ہمیشہ نا سالو کے پت۔ ہاں، اے مردم کجا ترا بعد لوگا؟ ما ودا باز کا ستکاں، شمئے ہمراہ کجا؟ مردم درا ستکاں بیزار بیتو، ایسے دلیانا دیر کتا۔ او کمو دیر ما بیتا۔ دیر کتا کہ ما ایک بانور کرا بیتگیں۔ ہاں۔ تو سالو کے پتے بانور باڑی کنگیں۔ چی میں چے نظیرے اسپیتے۔ واللہ چی نظیری تے؟ اشی اسپیتے، جلدی نہیں ما دی۔ سکا سمجھے تو نہ سمجھی۔ نہ سمجھی، دپ جانے نہیں۔ اے اچھا، یہ میں چائے وغیرہ، یہ میں چائے وغیرہ۔ اے نا چائے مٹنی۔ چاہ نہ دیگه سیاہ۔ ہاں۔ یہ میں رنگ دی نا۔ ما ویران آ کے کسی کے سیاہ مدیرن نے۔ چوکس کی دلا پہ۔ دون نظیری تے۔ ما گپا گوشتا، آ، گوشی من نظیرن اچو، بلے ترا یک دے گپ گوشاں۔ تئی چوکا ما گوشتا، آؤ، گوشتا ما من گوشتا تا گنوکی من قبول نہیں۔ بھائی من صرف فون مچا جائے، بابا من نکاح بجے گوادر نا، ماترا گوادر۔ گوادر تو مستگا چی؟ مستگا نا۔ ہاں۔ اسی من مسکتا تے منا چوکا فون جتا۔ ہاں۔ مسکتے گیا۔ اے مگے دگا جیل کنگے، ہما گڑے عربی ہیں، نہیں بلوچی ہیں۔ مکس ہیں۔ ہاں۔ ایک گڑا تی چوکا تاڑے، نی بوا ترے نظیری۔ یہ نظیری نے چوک نے۔ تو ہم سے زندہ زیرے۔ آؤ، ہم سے بھی شکر شر آکے نہ مننی۔ بھائی، یہ جنت یہ آکے نہ من لگے۔ یہ جنت، جنت، طبیعت باز ہے۔ اسی من بھی نہ من لگے۔ اسی لاپا سرنی چیئے گنوکے۔ اسی بلی گنوکے۔ اے۔ اما کو برے آؤ، اما کو۔ تبھی اسی نہ کنے۔ اسی تپاتو اگر بھائی۔ ایسے۔ اے، آ، گوشی مطلب نظیر۔ نظیر۔ میرے، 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 نظیر سے میرے، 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 میرے۔ گوڑا۔ گوڑا والا۔ شرے شما اتکگے، اے پیتو چکا من ذلیل کتا۔ اے ہمیں وڑا من چوکر شرے مارا اللہ عزت کو اللہ۔ عزت کو ماسی واقعی مرچی میں ترا مننا۔ ہاں۔ مرچی تو شوق کاری کتا۔ تو اچو و منا وتا بچے تا۔ میں گپ نبی۔ بخشے اللہ ہمارا نام تا۔ نہیں نہیں، نہیں، صحیح نہیں۔ بلے شر نہیں، مردم نا اللہ عزت کو۔ عزت کو۔ ہاں، گلی۔ گلی چاروکا، شما دیت کہ سے ماسی دلیانا کجام ہوشیاری گما وتارا بچہ انت وتارا و منا دوئینا سے عزت کو، بلے بیا کہ ای و ماسی دلیانا وتارا ٹائیں۔ شما کدی چو مکنے کہ گنوکا مست مکنے تاں کہ ما شمارا سیر دیں، آ اب نارمل آ کجام بیٹی بس گنوکی بکنا، ہمیں سیرے آڑا، پمشکا کستے شما چو مکنے، ما شمارا چہ رضا و موکل لوٹیں۔ انشاءاللہ وتی، ہاں، گنوک ذمہ مزیر ہے۔ انشاءاللہ ملیں گوں ماسی دلیانا وتی دیمے بلوگا۔ سلامت باتتاں۔